حسین نے اللہ اکبر۔ بس حسین ݙیہدا کھڑا ہے۔ حسین نے سر کوں رکھ کے پیراں تک بڑی حسرت نال اکبر کوں ݙٹھا ہے۔ میں دنیاوی مثال دے ذریعے سمجھاوݨا چاہنا، میریاں قربانیاں۔ اے رضا، ایں حسرت دا پتہ فقط اوں ماء کوں لڳسی جیندی ماء دا ہکو پتر ہووے۔ ہووے جوان، تے اوندی مس دا ہووے، تے ماء تھی ڳئی ہووے ٻڈھڑی، کمر ڳئی ہووے جھک، اوندی پوری دنیا او ٻچڑا ہووے نا، ہݨ ساکوں سمجھ لڳسی جیویں ٻڈھڑی ماء تے سر ہووے ٻچڑے دا گود اچ نا، تے ماء کوں اچانک پتہ لڳے جو ایندا آخری ٹائم ہے۔ حسین دی ایہا حالت ہے۔ جیڑھے ݙٹھے نا، اہل حدیث موجود ہن۔ وأرخى عينيه، اے دلیل ہے، حسین حسرت نال ݙٹھے، تے ولا حسین دی اکھاں کھلیاں رہ ڳئے۔ ہیں، پتر کوں ݙیہدے رہ ڳئے۔ بس جوان آ، علماء پڑھدن، میں جو کجھ پڑھائے۔ حسین اکبر کوں سوہݨا تیار کیتے، آکھنے ٻچڑا ٹر ونڄ۔ اکبر ٹر ڳئے۔ صحیح بخاری لکھدن، کجھ جنگ کرݨ توں بعد حسین دا اکبر ول آئے۔ اے قبلہ رجبی صاحب، میں اتھاں ہک بیان کرݨا ہے، تیرا ماتم ہووسی، کوشش کریں، میرے واسطے دعا کریں، اللہ ہمیشہ حق آکھݨ دی توفیق ݙیوے۔ انہاں جملیاں دے عوض ایں ادارے کوں اللہ ترقیاں عطا فرماوے اور شیعہ کوں اللہ عقل استعمال کرݨ دی توفیق ݙیوے۔ ول آئے نا اکبر، جیلے ڳیا ہا نا، قبلہ نجفی صاحب فقط تسا ہا۔ جݙاں ڳیا ہا نا اکبر، بکھا ہا۔ جݙاں ڳیا اکبر، فقط روندا ودا ہا۔ لیکن جیلے ہݨ ول آئے نا، حسین واسطے مصیبتاں دا پہاڑ ہا۔ جیلے سامݨے آ کھڑے نا، اکبر سارا زخمی ہے۔ غور کرنا، اللہ کرے۔ اکبر کیا ہے؟ سارا زخمی ہے۔ میں نے پڑھے، اتنا زخمی ہا، حسین نے عبا دا لڑ چائے، جلدی نال ٻچڑے دے ہک ہتھ تے سر رہ ڳیا، اپݨا ہتھ سر تے رکھا۔ ٻئے ہتھ نال حسین نے اکبر دے چہرے کوں کربلا دی خاک پونجھݨا شروع کیتی ہے۔ بڑا اوکھا وقت ہا، ایویں پونجھیندا پیا ہا، رنا اکبر۔ ایہ جملہ سمجھ لے، اے حسین پتہ نہیں برداشت کیویں کیتا ہے۔ رو پئے حسین دا اکبر، رو کے آہدے یا ابتاہ، العطش قد قتلني۔ رو کے آہدے بابا، اکبر ݙاڈھا تسا ہے۔ رنا حسین دا اکبر، آہدے بابا، ݙاڈھی گرمی ہے، بابا۔ سماعت فرمائی۔